Demande de visa étudiant, partie 2. Il me fiche partie 1, parce qu'il y a des informations procédure. Je dire la demande sur le site PFS Global. Khtar Maroc. Mais bête, cliquez, elle a commencé maintenant. Kif ma ketchouf, kayen tlatha tlaf fason kifash ana kadfa, soit en personne, ou la mail, ou la en ligne. Daba ma'a le Covid, mais l'ahsan ana kadfa en ligne, hadi hiya la méthode li ghadi nchrah lyoum. La première étape, khassak tkhtar le type de visa li bghiti, li huwa permis d'étude fhad el hala. La deuxième étape, hiya nbdaou la candidature, cliquez la en ligne, ghadi dkhlouk le site dial canada.ca, min ba'd dir ouvrir une session ou créer un compte. Cliquez à s'inscrire, qu'on a le test, ou à les répercussions du Covid, les demandes de visite, de travail, d'études, à l'inchrah vidéo. Mais bien, à le test, à s'inscrire à la clé GC. Mais bien, cliquez à s'enregistrer. Accepter les conditions d'utilisation des données dialogues. Après, être créé un nom d'utilisateur, mais il confie des caractères spéciaux, par exemple, حاول ما دير سميتك الحقيقية ou la date de naissance ou le numéro d'assurance sociale ou l'email ديالك ou la code postale. Oui, nom d'utilisateur, mais تعطيه لتشي واحد. Après, خاصك تصايب mot de passe, mais il confie trois lettres متابعين كاينين déjà fait nom d'utilisateur ديالك. Cliquez à la continuer ou cadouze les questions de récupération du compte. Que j'ai ouvert la question. Que tu vois la continuer ou que tu as accepté les conditions d'utilisation. Fait l'étape, reste que tu as les informations. C'est à dire que tu as mis ce que l'adresse courriel. C'est à dire que tu as rédigé ou que tu as la langue que tu as traduit en français ou l'anglais, le bridge. L'accueil du compte, mais il est de présenter une demande pour venir au Canada ou d'aimer vérifier un tableau de forme qui est une demande de l'identité. Vous cliquez à présenter une demande pour venir au Canada, vous cherchez une page qui est le bolé code de référence personnelle. Vous allez tenir le test, mais elle m'a indiqué le code ou retard visa de visiteur, permis d'études et ou permis de travail. Ou reste déjà au balai de la question. Question Lula, retard étudier. Deuxième question, retard temporairement plus de 6 mois. La troisième question, retire le code de passeport d'El Maghreb. Quatrième question, retire le Maroc, mais il a qu'un idée au Canada, retire Canada. Cinquième question, il a qu'un indique chez Hedm la famille au Canada ou la nationalité canadienne ou la résidence permanente. Redire oui, il a qu'un indique chez Hedm Canada, redire non. Ou autre question, il y a date de naissance directe. C'est pour ça que je vais le questionnaire, mais je dire enregistrer et quitter, sinon dire suivant. Had la question à dire faire non, il a quand même une carte de résidence permanente dans les États-Unis. Had la question d'arôle à n'importe quoi oui, est même que je n'ai pas de permis d'études, on ne sait même pas si l'être d'acceptation chez université ou la collège. Il a agi chez plate autre en Real Madrid pendant 6 mois, had l'âme l'idée sera ce que tu veux. Il a l'âme dire non. Had la question à dire non, had l'examen médical m'a dit ou had le minbad. La question l'oula a dit que tu es un joueur ou un talent ou un célibataire. La question tania a dit que tu es une province libérée de Chiléha, mais qui ne fait pas l'université de l'Équateur. Cliquez à la continuer. Faites la question à dire non, et j'ai l'air que tu vas aller au radier suivant. Première question à dire non, il m'a dit que j'ai un programme d'échange de les universités. La deuxième question à dire non. Question à la حسب le cas ou غالبًا راه non. La question الاخرى غادي دير oui في حال ما كنتي دافع وحده من هاد لي بورس. فهاد la question في حال ما الا كنتي غادي تمشي مع شي حد اللي عنده ديجا ان ستاتيو في كندا خاصك دير oui. هاد la question خاص تكون non حيت ماما ما كيقبلوش شي واحد اللي فايت تشد ولا فايت دير شي جريمه في شي بلاد. فهاد la question غادي دير oui الا كنتي انت اللي غادي دير دوموند لشي حد اللي غادي يمشي معاك من لا فامي ديالك. Faites la question à dire non, il a quand même un représentant ou a déjà accès au compte. La réponse de la question à dire non, il a quand même fait visiter le Canada. Faites la question de les frères, c'est que dire oui, il m'a dit que je suis un frère. Faites la question à dire oui. Faites la question à dire oui, il a un frère qui a reçu son carte Visa ou la Mastercard. بعد كدوز ليتاب ديال فيريفيكاسيون ديال لا ريبونس اللي عطيتي ممكن انك تصحح شي فوت الا درتيها. المهم هو لي زانفورماسيون اللي عطيتي ما خاصش تكذب حتى شي حاجه حيت من بعد كيطلبوا هما دي بروف.
من بعد الكرياسيون ديال الكونت وانك حطيتي الدومون، دابا وصلنا للايتاب الثالثه، هي ديال انك تحط لي دوكيومون لي فورمولا. غادي تحطهم اون فورما الكترونيك، يعني بي دي اف ولا جي بي جي ولا دوك، وحتى سيناتور غادي تكون الكترونيك. خاص دير كل دوكيومون فيشي، مثلا لي باج ديال الباسبور غادي ديرهم في ان سول فيشي، ولا تاي دي فيشي ما خصهاش تفوت 4 ميجا اوكتي. وفي هاد لاباج نيت راهم شارحين كيفاش انك تنقص لا تاي ديال لي فيشي. طاب 4 هي ليتاب ديال البيمون ديال لي فري. كيف قلت من قبل، كدير بكارت فيزا ولا ماستر كارد، وما كتخلص حتى كتكون دفعتي كاع لي دوكيومون اونلاين. ملي كتخلص كيعطيوك ان روسو دو بايمون و ان نيميرو دو كونفيرماسيون. لو روسو ديال البايمون خاصك تطبعو وتخليه عندك. هاد ليتاب كتجي حتى للاخر. كليك على كونتينيي باش ندوزو لا ليست دي فورمولير لي خاصك تحطهم ليهم، وهادو هما لي فري لي خاص تخلص في الاخر. باش تيليشارجي هاد لي فورمولير خاصك غير تكليكي عليهم. نبداو باول دوكيومون لي هو دوموند دو بيرمي ديتود بريزونتي ا ليكستيريور دو كندا. لاكاز ديال الاي فيزا غتخليها خاويه لان مازال ما عندكش هاد لو كود. لامونك غتختار اللي بغيتي باش انهم يجاوبوك. غادي تكتب سميه والكنيه ديالك كيف ما عندك في الباسبور. تكتب لهم البلاد اللي كاين فيها نتايا دابا. اذا كنت عشتي في شي بلاد اخرى في هاد 5 سنين اللي دازو لمده اكثر من 6 شهور، خاصك ضروري انك تذكرها من وقتاش امتى، وشنو هو لو ستاتو اللي كان عندك في هذيك البلاد، واش اتوديان، واش كنتي خدام، واش عندك ريزيدونس. خاصك تذكر حتى ليتا سيفيل ديالك، واش مزوج ولا مطلق. الا كنتي مزوج خاص ضروري انك تذكر لا دات وقتاش تزوجتي. خاصك تحدد ليهم شنو هي لا لونغ باترنال ديالك اللي هي العربيه، وشنو هما لي لونغ اللي كتهضرهم، وشنو هي لا لونغ اللي كترتاح فيها. من بعد كدوز الباسبور، كتكتب نيمو دو باسبور ديالك، كتحدد البلاد اللي هي المغرب، المدة الصلاحية ديالو. من بعد كدوز الكارت ديفونتيتي ناسيونال، كتكتب النيمو ديالها والبيي تا هي وشنو المدة الصلاحية ديالها. من بعد خاصك تكتب لادريس بوستال ولادريس دو دوميسيل، المهم الا كانوا مختلفين هما في الغالب راهما نفس الحاجة. من بعد كتكتب نيمو دو التليفون ديالك. في لابارتي ديال ديتاي دي زيتود بريفيو او كندا، كتكتب السمية ديال لونيفرسيتي ولا الكوليج اللي تقبلتي فيه، اش من نيفو تقبلتي فيه، واش من دومين، وكتحدد شنو هي البروفانس ولا فيل، وشنو هي لادريس ديال داك ليتابليسمون. من بعد خاصك انك تكتب ليهم شنو هو النيميرو ديال ليتابليسمون دونسينيمون ديزيني. هذا الا شفتي الفيديو اللي قبل ديال دوموند ادميسيون، راني وريت كيفاش انك تقلب على كل لونيفرسيتي ولا كوليج شنو هو هاد النيميرو ديالها. من بعد الى عطاوك ان نيميرو ديال ليتوديان حتى هو كتكتبو، وشنو هي لا دوري ديال لي زيتود ديالو، فاش كيبداو وفاش كيسالي. خاصك تذكر لهم حتى لي فري دو سكولاريتي ديال لونيفرسيتي ولا الكوليج اللي اختاريتي، لوجمون و الروبا، وشحال هما لي فون ديسپونيبل بور مون سيجور او كندا، يعني شحال عندك ديال الفلوس دابا في الكونت. هذه هي اللي كنت شرحت من قبل في الفيديو اللي فات، وهي اللي دايره على الفيلم كامل. خاصك انك تكتب فيها 21000 ولا 22000 دولار، حيت هذه هي لي سيماسيون ديال شحال المصاريف ديال عام كامل ديال القرايه هنا في كندا. وخاصك تحدد لهم شكون هي لا بيرسون اللي غادي تخلص لي ديبونس ديالك، واش نتا ولا والديك ولا شي حد اخر. الا شي حد اخر خاصك ضروري انك تذكرها لهم في هذيك اوتر. لا بارتي ديال سكولاريتي كدير لهم وي الا كنتي ديجا قريتي من بعد الباك، يعني في لونيفرسيتي ولا في شي معهد. لا بارتي ديال امبلوا الا كنتي ديجا خدمتي، كتعطيهم فين ولا دوغي وشنو لاكتيفيتي وشنو هي لونتربريز، اش من بلاصه، اش من بلاد. لا بارتي ديال لي زونتيسيدون خاصها تكون كامله. نو كيسولوك على واش كاين فايت عندك شي مرض، مثلا توبركولوز، واش عندك شي تروبل فيزيك ولا مونطال ديال انك تحتاج زعما شي مساعده، واش ديجا انك جيتي لكندا وانه تاكسبير عليك بيرمي ديالك وبقيتي في كندا، واش فايت رفوزات لك الفيزا، واش فايت شديتي من قبل على شي حاجه ديال الاجرام، واش عندك شي انتماء مثلا سياسي ولا كنتي في مثلا في لارمي. من كتوصل لابارتي ديال سيناتور كدير وي، ومن بعد كتهبط لتحت كدير السميه ديالك والكنيه ولا دات وقتاش تزيناتش. من تعمر الدوكيمون حاول انك تفيريفي الى غلطتي في شي ريبونس، ومن تالي دير فاليدي باش انه تانجيستر. من كتعمر هاد لو دوكيومون كتفاليديه كترجع لو سيت، كتورك على تيليفيرسي لو فيشي كتحطو تما. من بعد كترجع لدوكيومون جوستيفيكاتيف، كاين لو سيرتيفيكا داكسبتاسيون او كيبيك، هذا حيت دفعت هنايا للكيبيك حتى هو كتحطو ليهم. كاين باسبور،
كاين لتر دكسبتاسيون، كاين بروف دو ريسورس فينانسيير، كاين فوتوغرافي. ولو ربطتي في علامة استفهام اللي في الجنب غادي تلقى بلي كل حاجة داكري اون ديتاي اشنو طالبين، مثلا فوتوغرافي لا طاي ديال ليماج قداش غادي تكون. دابا ندوزو للفورمولير الثاني اللي هو انفورماسيون سور لا فامي. اول حاجة اللي كتبدا بها هي تيب دو دوموند، غادي تختار اتوديون. من بعد كدوز لسيكسيون ا اللي كتبدا كتحط فيها لو نون لو برينون بعدا ديالك، ليتا سيفيل ولادريس. من بعد كدوز لي زانفورماسيون على لا فامي ديالك، مثلا ليبوز ديالك ولا مير لو بير، واش كتحدد واش انهم هما غيجيو معاك ولا لا. الا كنتي مزوج خاصك انك تسيني لتحت وانا كتكتب لا دات في نوت 1. في لا سيكسيون بي انفون الا كنتي مزوج خاصك تكتب فيها كاع ولادك وحتى اللي متبنين. في حاله ما انك ما مزوج خاصك غير تسيني وتكتب لا دات. لا سيكسيون سي كتكتب كاع لي زانفورماسيون على خوتك وخواتاتك حتى الا كان عندك شي خوتك شقاق. سيكسيون دي هي ديكلاراسيون بلي كاع لي زانفورماسيون اللي حطيتي بانهم صحاح، كتسيني وكدير لا دات وكتونجستري لو فيشي وكتحطو اون لي. من بعد تيليشارجي دوكيمون ديال دوموند دو ستاتيو دو ريزيدونس تمبورير بنفس الطريقه اللي درنا من قبل. الا كنتي انت هو دومونديغ برينسيبال غادي تكوشيها، غادير لو نون لو برينون ديالك، دات دو نيسونس، يو اي سي، ميمكنش انك تكتب واحد مازال ما عندكش هاد لو كود. الا كنتي فايت كنتي في لارمي غدير وي، سينون غادي دير نو. لي كيسيون لي من بعد كاملين هما نو الا الا كان العكس. بالنسبه للكاسيون 8 الا كنتي فايت سافرتي شي بلاد اخرى في هاد الخمس سنين هادو اللي دازو، خاصك انك تذكر لهم وقتاش لا دات واش من بلاد وشنو الهدف من الفواياج ديالك. اللي كيبقى غير انك تفاليدي هاد لي زانفورماسيون وانك تونجستري وانك تحطو في لو سيت. باش تفيناليزي لا دوموند ديالك خاصك انك تكمل تحط لي دوكيمون اللي طالبين واللي كنت ذكرتهم قبل في دوموند دو فيزا بارتي 1، ومن بعد عاد تقدر انك تخلص لي فري اللي طالبين. دابا غنشرح ليتاب ديال انك كيفاش تاخد ان رونديفو ديال لي دوني بيومتريك. غدخل بي اف اس جلوبال، غدير بروني رونديفو، غازيرفي مانتونون. كاين بزاف ديال لي ميثود باش انك تاخد رونديفو. دابا غنشرح ديال اونلاين، غدير كليكي ايسي. اول حاجه خاصك تكري ان كونت، غتكليكي على نوفيل يوتيليزاتور ودخل لي زانفورماسيون ديالك، والايميل خاص يكون صحيح حيت هو اللي غادي يوصلك فيه الكونفيرماسيون ديال لو رونديفو. من فوت اكتيفي لو كوم ديالك وتكونيكتا، ورك على سكيجول ابوينتمنت، بلانيفي ان رونديفو، اختار لو نومبر ديال لي زابليكون هو واحد، و اكسبتي لي كونديسيون و دير كونتينيو. من بعد اجوتي ابليكون، دير اد ابليكونت، غادي تدخل عاوتاني لي زانفورماسيون ديالك و تورك على سابميت. من بعد غتكليكي على سيند وان تايم باسورد، و غادي تحل البواط ميل ديالك باش انك تلقى هداك المود باس. غادي تحطو تما تكوبي كوليه تما وكليكي على please verify the one time password and continue. ديك الساعة غادي تقدر انك تختار لا دات اللي ديسپونيبل وحتى الوقت اللي بغيتي، ومن بعد تورك على confirm. لا لتر دو كونفيرماسيون دو رونديفو كتوصلك في البواط ميل ديالك، ولا ممكن تيليشارجيها هنايا سوغ لو سيت. كيف ما ممكن انك تبدل لا دات ديال الرونديفو ولا انك تانولي. الا بغيتي انك تبدلها غادي تورك على ريسكيدجول ابوينتمنت ولا بلانيفي ان رونديفو، كتحط لو نيميرو دو ريفيرونس اللي صيفطو لك في الميل، كتورك على ريسكيدجول ابوينتمنت وكتختار اون اوتر دات ولا وكتورك على كونفيرم. الا بغيتي تانولي لو رونديفو غادي دير كانسل ابوينتمنت وتكتب لو نيميرو دو ريفيرونس وتورك على سيرش. من بعد تورك على كانسل ابوينتمنت وتورك على اوكي باش يتانولا الرونديفو. الى مهتم بالموضوع بغيتي تعرف لي ديتاي ديال كل مرحله باش انك تدفع لكندا، دير سبسكرايب وفعل خاصيه الجرس. الى عندك شي كاسيون خليها ليا في لي كومونتير.